ادا جان، تو من بے باک، تو منی دوستیں مردمے ئے، من تئی لوگا پترتگوں۔ تئی عزت منی عزت ایں، سروچاں۔ شریں گپے چیزے بوتا من بے باک۔ ما آئندہ واسطہ ویڈیو میڈیو تئی واسطہ نہ بنانی، گپ نہ جیں، من تو ہمیشہ واسطہ دوست۔ فرمائی کہ منا چہ علاوہ۔ آ بلے وقت ما بھائی دوستاں، مئے ویڈیو بچارے، مئے گپاں بچارے، ما دلی دوستاں دوئیں۔ نشہ گوں تو تریاک کنگا مرچاں۔ تریاک، تریاک۔ تو بیا کمو مرچی دوست تئی قسمت بے بات۔ چیا؟ او پیدو، تو وتی اوقات ءَ بو، ٹھیک ہے؟ تو وتی اوقات ءَ چہ سک ڈن ئے۔ منی وڑے یک مولائے مردمے، یک مولوی مردمے، بہتیں تئی کرا معافی بلوٹی۔ تو من راہ سرا دیتا دکانانی کرا۔ سلام پارٹی، چی حال؟ شما برابر ٹینٹ وش عالم بیا یار۔ اے یار چون کار نویدو پدا گونے یار، چیزے چہ ساری دوئیں گلاش ما گلاش تا سلاہ کنگا تا پدا زنا پدا رندا اشی ویڈیو بنائیتا زنا اشی چیڑیتا پدا رندا پدا شودگا۔ ما ہما مارو، ما آستوک ءِ تہا ترا ڈنگا جئی۔ پدو، سیدھا بو، تئی اوقات ءَ بو، تئی حیثیت چی اچو؟ تو بار بار من تنگ کنگا ئے کہ منی کرا معافی لوٹتا، تئی اوقات چی ایں؟ تئی حیثیت چی ایں؟ تئی رنگ و جمال و صورت چی ایں؟ تو منا بچار، منی حسنا بچار، منی خاندانا بچار، منی ذاتا بچار، تو چی اڑے منی کرا گری؟ انڈرسٹینڈ؟ گپارا منی گوش بدار۔ بلوچ قوم ءَ توامین ءَ سلام برسی۔ اے ہرچ قوم، ہر بیا، ہر مخلوق، ہر مسلمان، ہر کلمہ گو، اے منا زوراں، ترا نہ زوراں۔ من عالم دین ہوں یا مولوی ہوں، منا ترا زوراں، تئی حیثیت، ترا نوں من چی بگوشیں؟ کجا اوقات، کجا گپا من بجئی؟ ہاں؟ تو یک گول میٹری ئے، من یک مولوی ہوں، منا نہ زوراں، گول میٹر زوراں۔ برو اڑے ہما۔